بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، ما یک رندے پدا جار جناں کہ مذاکرات ءِ دروازگ پچ انت۔ ماہ رنگ بلوچ دعوت دیاں کہ آ بئیت مئے گوما مذاکرات بکن۔ گوں ماہ رنگ بلوچ ءَ مئے نبشتہی قولبند بوتگ کہ ابید اجازت ءَ مچی نہ کنت، ما لاشانی سیاست کنگ ءِ اجازت نہ دیں۔ تہی کارانی صوبائی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ، گوادر ءَ درستیں زہرشانی کنوک شنگ ءُ شانگ کنگ بوتگاں، جاور گیگ انت، لہتے شرپسند عناصر گوادر ءِ جاوراں نگیگ کنگ لوٹگاں۔ قانون ءَ دست ءَ زورگ ءُ ایمنی ءِ جاوراں نگیگ کنوکانی ہلاف ءَ کاروائی کنگ بوتگ، 20 ءَ گیش مردم دزگیر کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی شنگکاری ءِ سیکرٹری اسلم بلوچ ءُ بلوچستان اسمبلی ءِ باسک کلثوم نیاز ءَ گوشتگ، نیشنل پارٹی بلوچ یکجہتی کمیٹی ءِ زہرشانی ءُ لوٹانی پلہ مردی ءَ کن۔ ما پیسرا ہم بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہ بوتگیں، دیمترا ہم ہمراہداری کنیں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ لوٹ منگ بہ باں۔ کراچی ءَ چہ در اتکگیں مردم بلوچ یکجہتی کمیٹی ءِ مچی ءَ بہر زورگ ءِ واستہ گوادر ءَ روگ ءَ بوتگاں کہ آ کنڈ ملیر ءَ دارگ ءُ واتر کراچی ءَ دیم دئیگ بوتگاں۔ آہاں حب ءِ دمگ گڈانی موڑ ءَ نندانک جتگ ءُ نشتگاں۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ما کراچی ءَ روگ لوٹیں، بلے مارا تنگ کنگ بوگا انت، پمیشکا ما نندانک جتگ۔ مستونگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ کاروان ءِ سرا تیرگواری ءُ لٹ ءُ کٹ ءِ ہلاف ءَ نوکنڈی ءَ دربندیں ہڑتال بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ کسانیں ءُ مزنیں بیپاری بنجل بند بوتگ انت۔ بازار بند بوگ ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ بوتگ۔ کوئٹہ تفتان مزن دگ ءَ ہم ٹریفک کم بوتگ۔ جعفر آباد ءِ نہری آپ ءِ تنگی گیش بوتگ۔ شہری ءُ کوچگی دمگانی تالاب ہشک انت۔ آپ ءِ تنگی ءِ سبب ءَ برنج ءِ کشاراں تاوان رستگ۔ چہ ایشی ءِ سبب ءَ دہکان کاراں مزنیں کساسے ءَ تاوان بوگا انت۔ جعفر آباد ءَ لکھاں ایکڑ زمین ویران انت۔ بنجاہی وزیر احسن اقبال ءُ خواجہ آصف ءَ گوشتگ، چیف جسٹس قاضی فائز عیسیٰ یک رندے پدا ٹارگٹ کنگ بوگا انت ءُ آئی ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوگا انت۔ یک ٹولی ءِ مذہبی نام ءِ سرا ڈکٹیشن ءَ ریاست نہ منیت۔ چیف جسٹس ءِ کوش ءِ فتوی دئیوکانی ہلاف ترندیں گام چست کنگ بیت ءُ ہچ کس ءَ اے وڑیں شر انگیزی شنگ کنگ ءِ اجازت نہ دئیں۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، تحریک تحفظ آئین پاکستان ءِ پلیٹ فارم ءَ چہ شش پارٹیز ءِ اتحاد انت۔ حکومت ءَ گوں ہرچ گپے بیت، آ تحریک تحفظ آئین پاکستان ءِ پلیٹ فارم ءَ چہ بیت۔ مئے ہلاپ درستیں مقدمات جعلی آں، ایشانی تہا ہچ صداقت نیست۔ حکومت 9 مئی ءِ مقدمہ آں مارا سزا دئیگ لوٹیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، ہچ کس ءَ حق نیست کہ آمدگسی فیصلہ ءِ بابت ءَ کوشی فتوی شنگ بکن۔ بیہار دئیگ ءِ معاملہ ءَ مقدمہ درج کنگ بوتگ، دزگیری ہم بیت۔ ریاست ءَ کس اجازت نہ دنت کہ ہرچی آئی ءِ دپ ءَ در بئیت ءُ آ بگوشیت۔ اے معاملہ ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شرح سود ءَ 1 درسد ءِ کمی ءِ جار جنگ بوتگ۔ چہ ایشی ءَ پد شرح سود 20.5 ءَ کم بوتگ، 19.5 ءِ سرا اتکگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ کہ شرح سود ءَ 100 بیسس ٹکانی کمی کنگ بوتگ۔ گران نہادی شرح 38 درسد ءَ کم بوتگ ءُ 12.60 ءِ سرا اتکگ۔ معاشی درجہ بندی ادارہ فچ ریٹنگ ایجنسی ءَ کساس 7 ماہ ءَ پد پاکستان ءِ واستہ کریڈٹ ریٹنگ ءَ گیشی کتگ۔ فچ ءَ ریٹنگ CCC ءَ چہ ودی کنان ءَ CCC+ کتگ۔ فچ رپورٹنگ ءِ ردا I am F معاہدہ ءَ چہ پاکستان ءِ دری فنڈنگ رسائی گہتر بوتگ ءُ پاکستان ءِ معاشی جاورھالاں گہتر آیگ ءِ سبب ءَ ریٹنگ اپ گریڈ کنگ بوتگ۔ سانگڑ ءُ آئی کش گوراں ترندیں ہورانی پیش کشی کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید بلدیہ سانگڑ ءِ نیمگ ءَ شہر ءَ آپ ءِ کشگ ءِ واستہ جوانیں گامگیج زورگ نہ بوتگ۔ مہلوک ترس ءِ آماچ اِنت کہ شہر ءِ سیوریج لائن کچرا ءَ پر اَنت، شہر ءَ ہاری جاور ودی بوت کنت۔ شہداد کوٹ ءُ آئی کش گوراں ایمنی ءِ جیڑہ مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ شہر ءَ لس مہلوک محفوظ نہ اِنت۔ روچی رامانی ءَ مہلوک ءِ موبائل فون پچ گرگ باں۔ مزاحمت ءِ صورت ءَ مردم تیر جنگ ءُ کشگ ہم باں۔ بنجاہی وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ کوش ءِ فتوی شنگ کنگ ءِ پشت ءَ سیاسی مول ءُ مراد اَنت۔ کسی کوش ءِ فتوی دئیگ ءِ اختیار کسی گورا نیست اِنت۔ عقیدہ ءِ ختم نبوت ءَ ابید دین نامکمل اِنت، کس ءَ قانون دست ءَ زورگ ءِ اجازت نیست۔ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، لین ءِ نیاداں کمی کنگ پاکستان ءِ توکی معاملہ اِنت۔ ڈیٹ ری پروفائلنگ ءِ کیپیسٹی پیمنٹ ءِ سرا ہمینچو فرق کئیت آ کارمرز کنوکاں دئیگ باں۔ پاور سیکٹر ءَ چین ءِ وام ءِ سرا تفصیلی گپ ءُ ہال بوتگ۔ گوادر ءُ آئی کش گوراں چاریں مزن دگ بند اَنت، بازار ءُ نیادانی بندش ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ سیکورٹی فورسز ءِ نیمگ ءَ گوادر ءِ درستیں تہی ءُ دری راہ بند کنگ بوتگ اَنت۔ جیونی، پیشکان، پسنی ءُ سربندن ءِ زمینی رابطہ چہ گوادر ءَ سستگ۔ مستونگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ شمس آباد کراس ءَ سیمی روچ ءَ نندانک برجاہ اِنت۔ نندانک ءَ سدانی حساب ءَ چک ءُ زالبول ہم ہوار اَنت۔ مستونگ شہر ءَ مروچی سرجم دربندیں ہڑتال اِنت۔ کوئٹہ ءَ لکپاس ءُ میاں گنڈی ءِ دمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ پچ کنگ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ ردا ٹریفک بحال کنگ بوتگ۔ شاہراہ لکپاس ءُ گنڈ ءِ دمگ ءَ دو روچ ءَ چہ کنٹینر جنان ءَ بند کنگ بوتگ۔ کوئٹہ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ممکنہ حکومت مخالف زہرشانی ءِ پیش نظر ریڈ زون سئے روچ ءَ ہم سیل کنگ بوتگ۔ ریڈ زون ءِ کش گوراں کنٹینر جنان ءَ پولیس ءِ نفری تعینات کنگ بوتگ۔ ریڈ زون سیل ءِ سبب ٹریفک ءِ روانی ہم اثرمند اِنت۔ ریڈ زون ءِ بند بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی ہم اثرمند اِنت۔ اے درگت ءَ انتظامیہ ءِ گوشگ اِنت، جاور درست بوگ ءَ پد ریڈ زون راہ پچ کنگ باں۔ پولیس ءَ شپ ءَ بلوچستان یونیورسٹی ءِ زہرشانی دھرنا ءِ سرا ارش کنان ءَ 12 زالبول ءُ 50 ءَ گیش مردین دزگیر کتگ اَنت۔ حب ءَ چہ بیلہ ءَ داں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا بازیں اڑوکی سیمی روچ اِنت کہ برجاہ اَنت۔ مزن دگ ءِ سرا جتائیں دمگاں اڑوکیانی سبب ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ کمیں وہد ءِ سفر کلاکانی کلاک ءَ طے بوگ ءَ اَنت۔ ترندیں ٹریفک جام ءِ سبب ءَ متبادل کچ ءِ راہ کارمرز کنوکیں بازیں گاڑی پستگ اَنت۔ دومی نیمگ ءَ مستونگ ویل ءُ گوادر جلسہ ءِ قافلہ ءِ دارگ ءِ ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءِ کال ءِ سرا حب ءَ ہم شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔